الغلاء والكواء وقيس سعيد مش لهنا. ايش معناه الكواء بالتونسي؟ معناتها شوف، معناتها هذه معناها الكواء بالتونسي؟ حاله غالية بزاف، حاله بزاف، حاله غالية بزاف، وشغل الدولة مش دعم الشعب تاعها، شغل يحوس مصالح، يحوسوا المصالح ديالهم بزاف معناتها. انا شوف، كواحد من الشعب ما استفدت والو انا. انت استعمل في تونس؟ ما استفدت والو. انت استعمل؟ جيت سياحة انا. سياحه. آه. والله في السياسه، سياحه. آه. شو دخلنا في السياسه؟ انت direct. مرحبا بك. الله ينور. مرحبا بك. عنده جنسية تونسية، عندك جنسية، لا لا ما تكذبش على روحك، عندك جنسية تونسية، عندك passeport جزائري، ما عندك جنسية تونسية، وش دخلك؟ راك سايح، راك سايح. سمعتك راك جزائري وتهضر تبو، وش دخلك انت؟ انا مش تفهم في السياسة انت، عندك دكتوراه في السياسة، وش تهدر انت؟ وش تعرف؟ وش تعرف السياسة انت؟ سايح، كول بابا وروح. كول بابا وروح. كيف دخلك؟ يا جاي معايا هذا. لا لا شوف السياسة، انت ولا هو؟ اصبر. انت ولا هو؟ ما تبهدلوناش، انا غير على بلادي. طب الايد راني نهضر، اسكت. جيت هنا تكمل السياحة وروح. شوف شوف. بهدلتونا، من تروحوا تدخلوا لوحدكم. انت خويا وجزائري، مرحبا بك، ما عندنا حتى مشكله. سامحني، انا ريتك توا شاب مد لك هل الكرتون هذيا، قال لك اوقف بها، معناتها انت جزائري ضيف في السياحة وماكش فاهم شنو اليوم، اش فما، علاش الناس خارجه اليوم في تونس.